لاہور ءِ دمگ انارکلی پان منڈی ءَ تراک، تراک ءِ سبب ءَ سئے مردم بیران ءُ بازیں ٹپی۔ بازیں ٹپیانی جاور نگیگ۔ تراک ءِ سبب ءَ نزیک ءِ ماڑیاں تاوان رستگ۔ تراک ءَ پد موٹر سائیکلاں آس لگتگ۔ پولیس ءِ ردا تراکناکیں مواد موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ کہ کورونا ریلیف فنڈ ءِ کرپشن ءِ رپورٹ دیما آرگ بہ بیت۔ یک ماہے پیسرا prime minister Covid relief fund ءِ سرا آڈیٹر جنرل ءَ رپورٹ داتگ۔ رپورٹ ءِ ردا کورونا فنڈ ءَ 40 ارب کلدار ءِ کرپشن بوتگ۔ سرکار ءَ وتی آڈیٹر جنرل ءِ رپورٹ رد کتگ۔ اے رپورٹ روچے مروچی ہم پبلک کنگ نہ بوتگ۔ خیبر پختونخوا ءِ کورونا فنڈانی ریکارڈ ہم دیگ نہ بوتگ۔ کے پی کے ءَ 1 ارب 38 کروڑ ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ احتساب آمیدگساں نون لیگ ءِ راہشون حمزہ شہباز ءُ شہباز شریف ءِ ہلاپ ءَ رمضان شوگر ملز ریفرنس ءَ مزنیں پیش رپتے بوتگ۔ شہباز شریف ءِ قول ءِ ہلاپ ءَ آشیانہ اقبال منی لانڈرنگ ءُ رمضان شوگر ملز ریفرنس ءِ کیس ءِ گوشدارگ۔ شہباز شریف کورونا ءِ آماچ بوگ ءِ سبب ءَ آمیدگساں نیاتکگ۔ جیکب آباد ءَ کھاد ءِ تنگی ءُ بلیک مارکیٹ ءَ بہا کنگ ءِ ہلاپ ءَ زمیندار ءُ دہکانکارانی زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ضلعی انتظامیہ سرکاری ریٹ ءِ سرا کھاد بہا کنائینگ ءَ بے سوب بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بیان حلفی کیس ءَ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءِ سرا توہین عدالت ءِ فرد جرم جتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءِ ہلاپ ءَ توہین عدالت کیس ءِ گوشدارگ۔ رانا شمیم، روتاکانی مالک، احوالکار، اٹارنی جنرل خالد جاوید آمیدگس ءَ پیش بوتگاں۔ جرنلسٹ ایسوسی ایشن ءِ صدر ثاقب بشیر آمیدگس ءَ پیش بوتگ ءُ آئی ءَ گوشتگ کہ اٹارنی جنرل ءُ آمیدگس ءِ کمک کارانی گوشگ ءِ سرا احوالکارانی سرا فرد جرم معطل دارگ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.55 درسد۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ پنچ مردم بیران ءُ 6808 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29042 ءَ سر۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1345801 ءَ سر بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی تہ ءَ یکشل ءَ گیشی، کراچی ءَ مثبت کیسانی شرح 41 درسد ءَ گیش، حیدرآباد ءَ 17 درسد ءَ سر بوتگ۔ گوستگیں 24 کلاکانی تہا سندھ ءَ 648 نوکیں کیس دیم ءَ اتکگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ کچ ءَ گیشی، بلوچستان ءِ شش ضلع ءَ کرونا وائرس شنگ بوگ ءِ کچ 4.74 ءَ سر۔ گوستگیں 24 کلاکانی تہا شش ضلع ءَ کرونا وائرس ءِ 36 نوکیں کیس رپورٹ۔ کوئٹہ ءَ 5.20 درسد ءُ کیچ ءَ 10.94 درسد ریکارڈ کنگ بوتگ۔ نون لیگ ءِ راہشون خواجہ آصف ءِ ہلاپ ءَ مزن وزیر ءِ ہتک عزت کیس ءَ مزنیں پیش رپتے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نون لیگ ءِ راہشون خواجہ آصف جرح ءِ حق داتگ۔ آمیدگس ءَ پرمان داتگ کہ کیس ہمک روچ ءِ بنیاد ءَ گوشدارگ بیت ءُ زوت فیصلہ دئیگ بیت۔ چاغی ءِ ضلعی ہیڈ کوارٹر دالبندین ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ سرکاری اسکول ءِ گیٹ ءِ دیم ءُ دیوال ءِ کش ءُ گوراں گند ءُ گسرانی آکوٹ۔ اے گند ءُ گسر گوستگیں بازیں مدت ءَ چہ ادا کپتگ انت ءُ چست کنوک کس نیست۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ اگاں روس ءَ یوکرین ءِ سرا ارش کت گڑا روس ءَ ایشی ءِ پسہ دئیگ کپیت۔ یوکرین ءِ سرا ارش ءِ ذمہ وار روسی صدر ولادیمیر پیوٹن بیت۔ اگاں یوکرین ءِ سرا روس ءَ ارش کت گڑا روس ءِ سرا بندش جنگ بیت۔